سلام و دروت، رژن سرچمگ ءَ منی واجہیں برات و ہاتونی گواراں۔ واجہ جست کرتگ ات کہ کاپور، اے شما گندے یک ہردے، اردو گندے، بلوچی گوشن کہ نپاداں سارتگ و ارد کرتگ، چہ ہمے لولک مولکانی کہ نپاداں نقصان دیاں، گڑا نپادانی شما چون شن مان کناں، ایشی یک کاپورے۔ تو چیزے وقتا رند اے پورا آپ بی روگندے تونگل وڑا ایں۔ او یک ایشیں ادا مان کنگ بیتا۔ پورا تونگل وڑا ایں۔ اے آپ باں رواں ہمیشی توکا۔ بلے شنا ہمے زمین زورے بہ بی یا مژونگے بہ بی، کجام کہ نپاداں نقصان داں۔ کک و کٹملے بہ بی، ایشی بوا چے نیاینت انت و ہمودا مرنت و رواں۔ کاپور ہمیشرا گوشاں۔